ناظرين لکي غلام شاهه واسي نوجوان شهمير پٺاڻ 5 ڏينهن گذري وڃڻ باوجود بازياب نه ٿي سگهيو، ڌاڙيلن مغوي جي وارثن کان بازيابي لاء 2 ڪروڙ رپيا ڀونگ طلب ڪيو آهي، مغوي جي وارثن قومي شاهراهه تي ڌرڻو هنيو آهي. انهي حوالي سان وڊيو لنڪ تي موجود آهي آواز نيوز رپورٽر هدايت الله مهر جي هدايت الله. اڄ ته لکي غلام شاهه واسي پورهيت شهمير پٺاڻ گذريل 5 ڏينهن کان وٺي ڌاڙيلن جي قيد ۾ آهي، جڏهن ته ڌاڙيلن طرفان وارثن جي فون آئي هئي ۽ انهن جيڪو آهي سو 2 ڪروڙ رپيا جيڪو آهي سو ڀنگ طلب ڪئي وئي آهي، انهي حوالي سان هنن وارثن جيڪو آهي سو قومي شاهراهه سکر شڪارپور لاڙڪاڻو روڊ بند ڪري احتجاجي ڌرڻو هنيو ويو آهي، انهي حوالي سان هتي ٽريفڪ مڪمل طور تي بند آهي ۽ انهن جا وارث ۽ پوليس اسان سان موجود آهي. وڌيڪ ان کان پڇون ٿا ته ان جو ڇا چوڻ آ. آج هماري يه تقريبن ڪجھ دن پهلي شامير خان اپنا محنت مزدوري ڪر ڪي وو واپس گهر آ رهي تي رات ڪو 9 بجي ڪي قريب تقريبن يه رستم روڊ پي وهان سي اغوا هوا هي جس ڪا همي ڪل رات ڪو هي تقريبن فون آيا جو 2 ڪروڙ روپي تاوان مانگ رهي هي تو هم ني اپني حساب سي پوليس ڪو جو همارا اداره هي تحفظ ڪا ان ڪا ايڪ ذمه داري هي تو ان ڪي لاج رکتي هوئي 3 4 دن هم ني ان ڪو ايڪ اسپيس ديا. ليڪن آج تڪ وهي ايڪ بات يهان مين مل رهي هي ڪي هم ڪوشش مين هين. ڪي ايس ايڇ او هي جو شاهنواز مار صاحب ٿا وو غريب ايس ايڇ او هي اور ڊي ايس پي صاحب ميرا سي کو بولا جو انشاءالله تمهارا مسئله هم حل ڪريگا هم ني 4 دن اس کا انتظار کيا همارا کوئي مسئله حل نهي هو گيا جس تائين همارا مسئله حل نهي هوئيگا اس تڪ هم کڙا هي. 5 دن هو گئي کوئي پتا نهي وو اس کا فون آيا ڪي 2 ڪروڙ پيسي مانگ رها هي هم ني امن پسند حساب سي احتجاج شروع کيو روڊ بند کيا روڊ اس لئي ڪي روڊ شام تڪ نهي جب همارا شامر نهي آيا هم پٺان غريبي ڪي لئي آيا مزدوري ڪي لئي وو اپنا ٽريڪٽر ڪي لئي گيا مزدوري ڪر رها ٿا اس طرف ڪي رات ڪي ٽيم آتا ٿا اس ني اغوا ڪر ڪر ديا وو ابي گهر مين اٺا اس کا نهي سارا دن مٽي کا کام ڪر رها هي ابي وو 2 ڪروڙ پيسي مانگ رها هي. اور هم لوگ انشاء الله تعالي پٺان وو قوم نهي هي جو يهان احتجاج کيي اور ان کو چھوڙين گي اور چھوڙين گي به نهي انشاء الله تعالي اگر 10 دن تڪ هو اگر 15 دن تڪ هو يي ٽرانسپورٽ جو هي يو 12 نمبر اپنا هي انشاء الله تعالي جب تڪ ڊي I جي صاحب نهي آئي گا يهان پي تو يي رستہ بلڪل نهي کلي گا. اڄ ته لکي غلام شاهه واسي پورهيت شهمير پٺاڻ آهي جيڪو گذريل 5 ڏينهن کان ڌاڙيلن جي قيد ۾ آيو هن وقت تائين بازياب ناهي ٿي سگهيو ۽ هن وقت تائين جيڪو آهي سو ايس ايس پي شڪارپور به هنن سان ڪائي وارثن سان خاطر خواهي ناهي ڪرائي سگهيو، انهي حوالي سان ائين شهمير جي بازيابي جي لاء وارثن پاران سکر شڪارپور سم شاخ وٽ احتجاجي ڌرڻو ڏنو آهي، هينئر توهان وارثن جون ڳالهيون ٻڌيون، انهن فوري طور تي اهو مطالبو ڪيو آهي ته اسان جو پورهيت جيڪو شهمير آهي ان کي ڌاڙيلن اغوا ڪيو آهي ۽ فوري طور تي اهو بازياب ڪرائي ڏنو وڃي، هدايت الله مهر، آواز ٽي وي نيوز، لکي غلام شاهه.